السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ولقد ارسلنا نوحا الی قومه فقال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ افلا تتقون۔ سبحان اللہ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہاراں۔ فرمان کہ اے تمامیں نظر ءُ نظارہ شمئے واسطہ ایں او انساناں۔ بلے مقصدی ہا اے تمامیں بند ءُ بوج ءُ نظم ءُ نظام ءِ پشت ءَ یک مقصدی ہا۔ آ مقصد چہ کجا رسی؟ آئی شروعات چہ سیدنا نوح علیہ السلام اے قصہ ءَ بچار۔ ولقد ارسلنا نوحا الی قومه، حقیقت اش انت کہ من اللہ نوح علیہ السلام وتی قاصد کرت ءُ ہمائی جند ءِ قوم ءِ گورا من دیم دات۔ اور سیدنا نوح علیہ السلام کہ قوم ءِ گورا اللہ ءِ کلہ ءُ پیغام بو، گڑا اولی خبر ءُ کلہ ءُ پیغام چی ات کہ اے بزرگوارا وتی قوم ءَ را گوشت؟ فقال، پیغام اش، یا قوم، او منی راج ءُ قوم، اعبدوا اللہ، ایوک اللہ ءِ بندگی ءَ بکنیں، دگہ کسی نہ، بندگی فقط اللہ ءِ ذات ءِ بکنیں۔ ما لکم من الہ غیرہ، بغیر اللہ ءِ ذات ءَ شمارا دگہ معبودی نیست۔ افلا تتقون، او منی قوم ءِ مردماں، شما نہ ترسے کہ شمئے اے عمل ءِ انجام چی بی کہ شما اللہ ءِ بندگی ءَ نہ کنت ءُ اللہ ءِ بدل ءَ پہ وتا بتش جوڑ کرتا ءُ دگہ شرک ءُ کفر کنت ہزار قسم ءِ۔ یعنی اے کارا کہ شما کنے، شما زانے شی انجام چی بی؟ شما نہ ترسے چہ اے کارا؟ پہ شما انجام ءُ عاقبت چی در کے؟ زمین پہ شما چی بی؟ آسمان چی بی؟ جہان چی بی؟ ہنو چی حال سرا کے مرتت پدا گوں شما چی بی؟ نزانے دگہ اے گپا نہ ترسے چہ شی انجام؟ سبحان اللہ۔ قرآن کریم ءِ تہا باز جاہ ما گندیں کہ حکم ءُ فرمانانی وقتی کہ فہرست دیما روان بی، درمیان پدا ہما بزرگواریں نبیانی ذکر ءُ بیان کیت کہ اللہ رب العزت ءِ پیغام ءُ کلہ ءِ ادا کنگ ءِ تہا آ چہ اندازہ چاڑکہ ءُ مخلص ءُ متقی بوتگ ءُ خیرخواہ بوتگاں، راج ءُ قومانی گوں آیاں سلوک چی بوتگ۔ ءُ اے بحث ءُ بیان پہ اے خاطرے کیت کہ جناب رسول صلی اللہ علیہ وسلم ءِ امت کور مہ بی، وتی راہ ءَ گار مہ کن۔ اے امت ہم اے خبر ءَ بزان کہ وقتی سیدنا نوح علیہ السلام ءِ قوم، سیدنا لوط علیہ السلام ءِ قوم، سیدنا صالح ءُ سیدنا شعیب ءُ اے پیمیں بزرگوارانی قومانی عاقبت چی بو؟ ما شرط نہ۔ وإلى ثمود أخاهم صالحا۔ قوم ثمود ءِ قاصد سیدنا صالح علیہ السلام۔ چی نتیجہ درا؟ ہمے گپ بو کہ حضرت نوح علیہ الصلوۃ والسلام ءَ فرمان کو کہ ما لکم من الہ غیرہ۔ حقیقت حال اش کہ بغیر اللہ ءَ دگہ معبود نی، ءُ شما چی کنگا ئے؟ تا کدا وت کلاگ گرے شما؟ یک چیزے کہ نیست اور شما وترا آئی سرا دور داتا ءُ ادا شش وت دھوکہ دیگا شما۔ آ کسے کہ بنگیجیں شرک ءُ کفرے، آ وتا گار کنگا ایں ءُ کسے کہ آئی راہ ءُ رہبنداں رو، آئی گاری ءُ تباہی راہ۔ افلا تتقون، شما وتی اے عمل ءِ عاقبت و انجام بابت نہ ترست کہ ایشی نتیجہ چی درکے؟ گندے کہ دیمتر قوم اللہ رسول چی جواب دنت و پدا نتیجہ چی درکے؟ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.